السلام عليكم ورحمة الله وبركاته. بزاريو فيديو صلاة على الرسول صلى الله عليه وسلم. ملك تنيولاي عليه الصلاة والسلام صلوات مورد الساتشولاي صلاة على النبي مالت يالون واقع خاصة دمو بليلة الجمعة بجمعة لليت من يهل الفضيلة عند الله يمناي يهونال قطعمي من إلال شمس الخميس إذا تغيب زد في الصلاة على الحبيب صلى الله عليه وسلم. يا خميس كان صحي يطلق جزي بملكتنياو عليه الصلاة والسلام لاي صلوات ماوردهن أبزا جمر إلال نبينا عليه الصلاة والسلام ما من أحد إلالو عندم سو يلم أني سلام يمي أقرب لن يهون عندهنا الله روحين ملسولين لسو سلام تاون يملس كلت بيهون انجي إلالو. በአንድ ወቅት ሰሐቢዩ ረዲየላሁ ዐንሁ መጥቶ ይጠይቃቸዋል። ያ ረሱላላህ ከም አጅዐሉ ለከ ሚን ሰላቲ ይላቸዋል። ለነፍሴ ከኸሰስኩት ወይም ከለየውት የዱዓ ወቅት ላይ እርሶን ሰላዋት ምን ያህሉን ላድርግ ሲላቸው ነቢያችን ዓለይሂ ሰላቱ ወሰላም የፈለከውን ሲሉ መለሱለት። እሱም 1/3ኛውን ላድርግ አላቸው። እሳቸውም ጥሩ ነው ብትጨምር ግን የተሻለ ነው አሉት። አሁንም ግማሹን ላድርጎ ያላቸው ጥሩ ነው ብትጨምር ግን የተሻለ ነው አሉት። ሙሉውን ለርሶ አደርጋለሁኝ አላቸው። እንደዛ ካደረክማ ከጭንቀትህ ትገላገላለህ ወንጀልህንም አላህ ይምርልሃል አሉት ሰለላሁ ዐለይሂ ወሰለም።